إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. صدق الله العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ پاک ءِ فضل اور کرم ءَ چہ سورہ فاتحہ ءِ مروچی انشاءاللہ سیمی درس ءَ قرآن اور حدیث ءِ روشنی ءَ اللہ ءِ توفیق ءَ چہ دم۔ الحمدللہ رب العالمین ءَ اولی درس ات مئیگ کہ کل تعریف اللہ ءَ بیت، تمام جہانانی پروردگار انت۔ الرحمن الرحیم ءَ دیمی درس ات، مزنین مہربان انت، بے انتہا رحم کنوک انت۔ مالک یوم الدین، ایشی ءَ مروچی انشاءاللہ سیمی درس انت۔ مالک یوم الدین، مالک انت فیصلہ ءِ روچ ءِ، یعنی قیامت ءِ روچ ءِ مالک انت۔ اے لفظ مالک اگر ایشی ءَ ما اے معنی ءَ استعمال کنوں کہ یک ہستی یے آئی ءَ تمام مکمل اختیارات حاصل انت۔ زمین اور آسمان ءَ بہ ہر چون چاہیت آ کت کنت۔ آئی ءِ کل مخلوقانی چکا زور انت، طاقت انت، حکومت انت، سلطنت انت، بادشاہت انت، اختیارات انت۔ تمام مخلوقانی چکا آئی ءِ مکمل طاقت اور زور اور اختیارات انت۔ اور آ وتی مرضی ءَ بہ ہر چون چاہیت کتہ کنت۔ آئی ار کسے منع کتہ نہ کنت۔ آئی ار کسے روکتہ نہ کنت۔ اور اے ہفت آسمان، اولی آسمان، دیمی آسمان، سیمی آسمان، بیت المعمور، سدرۃ المنتہی، جنت، عرش، کرسی، اے ہر ہفت آسمان آں بہ اور بلدا آسماناں چہ جالا روچ، توبے، استار، کہکشائیں اور بلدا جالا مزن مزنیں کوہ اور اے باغات اور اے انسان، سمندر، سمندر ءِ تہا کہ ہرچی کہ مخلوق انت، اور ڈگار ءِ جال، دیمی ڈگار، سیمی ڈگار، ہفت ڈگار، ہفت آسمان اور ہفت زمین اور ایشانی نیام ءَ اے تمام کائنات ءِ چکا آئی ءِ مکمل اختیارات انت، آئی ءِ مکمل زور انت، آئی ءِ مکمل حکومت انت، آئی ءِ مکمل سلطنت انت، آئی ءِ مکمل طاقت انت۔ ہر ڈول چاہیت آ کتہ کنت۔ کسے آر اگر اولادا دات تو آئی ءِ مرضی انت۔ اگر کسے آر بے اولاد کنت تو آئی ءِ اختیار انت، آئی ءِ مرضی انت۔ کسے آر صرف بچا دات، جنکا مہ دات، آئی ءِ مرضی انت۔ کسے آر صرف جنکا دات، بچا مہ دات، آئی ءِ مرضی انت۔ کسے آر ہر دوان دات اولادا، کسے آر صفا بے اولاد کنت، کسے آر بیمار کنت، کسے آر شفایا دات، کسے آر تمنگر جوڑ کنت، کسے آر غریب جوڑ کنت، کسے آر موتا دات، کسے آر زندگیا دات، کسے ءِ فصلانار آباد کنت، ڈگارانی آباد کنت، کسے ءِ فصلانار سوچیت اور ڈگارا یک جاگہے اچ وشیں آپا کشیت اور ڈگارا ہمائی جاگہ اچ سوریں آپا کشیت۔ ہر شے ءِ چکا مکمل اختیار، مکمل سلطنت، مکمل قبضہ، مکمل قدرت۔ اگر لفظ مالک ءَ ما ہمے معنی ءَ پہ استعمال کنوں تو پھر اے معنی ءَ پہ لفظ مالک صرف اللہ ءِ صفت انت، اللہ ءِ سوا کوئی مخلوق ءِ صفت نہ بیت، صرف اللہ خالق ءَ گوں اے لفظ ٹہیت، اللہ ءِ سوا غیراں گوں اے لفظ بالکل غیراں چہ اے لفظ نفی بیت۔ لفظ مالک صرف اللہ ءَ پہ گڑا استعمال بیت۔ قرآن کریم سورہ ملک 29می سیپارہ، سورہ ملک، اللہ تبارک و تعالی ارشاد فرمائیت، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ مزنین بابرکتیں آ ذات، مزنین بابرکتیں آ ذات کہ آئی ءِ قبضہ ءَ، آئی ءِ طاقت ءَ، آئی ءِ اختیار ءَ، آئی ءِ دست ءَ تمام بادشاہی۔ وہو علی کل شیء قدیر، اور آ ذات، بابرکتیں ذات، ہر شے ءِ چکا قادر ہے، ہر شے ءِ چکا قادر ہے۔ چاہے آ شے مزن بیت، آئی ءِ چکا ہم اللہ قادر ہے۔ چاہے آ شے کسان بیت، آئی ءِ چکا ہم اللہ قادر ہے۔ الذی خلق الموت والحیات، اور آئی بابرکتیں ذات کہ موت اور حیات، زندگی اور موت ءَ پیدا کنوکیں صرف ہما ذات انت۔ اللہ، اللہ، اللہ ءَ سوا کوئی ذات نہ انت کہ آئی ءَ اے ڈول اختیارات حاصل انت۔ سورہ شورا ءِ 25می سپارہ اور آیت نمبر انت 49۔ فرمائیت اللہ پاک، للہ ملک السماوات والارض، اللہ ہی آسمانانی اور زمینانی بادشاہ ہے۔ ایوکا اللہ ہی آسمانانی اور زمینانی بادشاہ ہے۔ یخلق ما یشاء، ہر شے کہ اللہ چاہیت پیدا کنت، اللہ ءِ مرضی ہے۔ یہب لمن یشاء اناثا، ہر کسیار کہ اللہ چاہیت صرف نیاڑی عطا فرمائینیت۔ ویہب لمن یشاء الذکور، اور ہر کسیار کہ اللہ چاہیت صرف بچہ دات۔ کسیار چاہی صرف جنکا دات، کسیار چاہی صرف بچہ دات۔ اے اللہ ءِ قبضہ ءَ بئے، اے اللہ ءِ اختیار ءَ بئے۔ اللہ ءَ سوا کسی کوئی اختیار نہ کہ کسیار اولاد ءَ دیا۔ او یزوجہم ذکرانا و اناثا، اگر اللہ چاہیت تو کسیار بچام دات، جنکام دات۔ بچیم بی، جنکیم بی، اے اللہ ءِ مرضی۔ ویجعل من یشاء عقیما، اور اگر اللہ چاہیت کسیار بے اولاد کنت، اولاد ءَ مدات، اے اللہ ءِ مرضی۔ اللہ ءِ سوا، اللہ ءِ غیرانی ایشیا کوئی مرضی نہ، صرف اللہ ءِ اختیار ءَ بئے۔ سورہ فتح، 26می سپارہ اور آیت نمبر انت جی 11۔ قل فمن یملک لکم من اللہ شیئا ان اراد بکم ضرا او اراد بکم نفعا۔ اگر اللہ ارادہ کنت، چاہیت شمارا نقصان دئیگا، اگر اللہ چاہیت شمارا نفع دئیگا، تو منی پیغمبر، قل، منی پیغمبر تہ گوش ایشانار، ایشانار گوش کہ کئین اللہ ءِ دیما پہ شما چیئے اختیار ایر کنت۔ اللہ چاہی نفع اش دیان، آ گوشیت نہ، ایشانا نقصان دئے۔ اللہ گوشیت کہ من ایشانا نقصان دیان، آ گوشیت نہ، ایشانا نفع دئے۔ نا، اللہ ءِ دیما کسی زور چلت نہ کنت۔ کوئی زور چلت نہ کنت۔ اللہ ہر چون چاہیت کت کنت۔ اے کل مکمل اختیار نہ کوئی پیغمبر انت، نہ کوئی اولیاء انت، نہ کوئی صحابی انت، نہ کوئی امام انت۔ اے مکمل کائنات ءِ ذرہ ذرہ ءِ اختیار صرف اللہ انت۔ اللہ ءِ سوا کسی کوئی اختیار نہ چلیت، کسر کوئی اختیار ہی نیست۔ اے 18می سپارہ، سورت ءِ نام انت المؤمنون، 18می سپارہ اور آیت نمبر انت جی 88۔ سورہ مؤمنون، آیت نمبر 88، 18می سپارہ۔ قل من بیدہ ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ ان کنتم تعلمون۔ اے منی پیغمبر، تا اچیشاں چہ ابر گر کہ آ کئے انت کہ آئی دستا، آئی قبضہ یا، آئی اختیاراں بہ ملکوت کل شیء، ہر شے اختیار انت۔ ہر شے اختیار انت۔ آ کئے انت؟ کئے انت آ کہ آئی قبضہ، آئی قدرت، آئی طاقت، آئی اختیار، آئی ملکیت، آئی دستا ہر شے اختیار انت۔ آ ہرچون چاہیت کتہ کنت۔ اچ آئی ء کس سوال کت نہ کنت۔ آ کسے ار چاہیت کہ بے اولاد کنان، قطعاً آر اولاد نہ ملیت۔ اگر کسے ار شفا دات، مچ دنیا ملیت آیار بیمار کت نہ کنت۔ اگر کسے ار بیمار کنت، مچ دنیا ملیت، آئی ار شفایا دات نہ کنت۔ اللہ اکبر۔ وهو یجیر ولا یجار علیہ، اور آ پناہ دات تو آیا مقابلہ کس کسے ار پناہ دات نہ کنت۔ اگر کسے ار آ بچائینیت، تو مچ دنیا آئی ء یک ذرہ یے نقصان کت نہ کنت۔ اگر کسی ء نقصان ء دات، تو مچ دنیا ملیت، آئی ء کس نفع ء دات نہ کنت۔ ہر شے اختیار صرف اللہ ء دست ء۔ اور اللہ ء سوا کسی دستا کوئی اختیار نیست۔ اے آیتاں بہ اللہ تبارک و تعالی ء پہ ملکیت ثابت بیت۔ اور نین ہما آیتاں ما وانو کہ آ آیتاں بہ اللہ ء سوا چاہے پیغمبر بنت، چاہے صحابہ بنت، چاہے بزرگان دین بنت، اولیاء کرام بنت، آیاں پہ لفظ ملوکیت، لفظ ملک، اختیارات، اے معنی کہ ما گوشتن کہ آنر مکمل اختیارات، آ ہرچون چاہت کتہ کنت۔ اے ڈولین، اے لفظ معنی آیاں پہ اختیارات نفی ہے۔ آنر کوئی اختیار نیست کہ آ ہرچون چاہت کتہ کنت۔ اے ڈولیں لفظ آیاں پہ نفی ہے۔ قرآن کریم اللہ تبارک و تعالی سورہ بنی اسرائیل 15می سیپارہ، آیت نمبر انت 58۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل ادعوا الذین زعمتم من دونه فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا۔ اللہ اکبر۔ منی پیغمبر، تہ گوش ایشانار، مشرکانار، کہ اے مشرکان، آیانار کہ شما اللہ ء سوا معبود سمجھتہ کہ اے شم حاجت روا انت، اے شم مشکل کشا انت، اے شم روزیانار ودین انت، اے شم کاروبارا برکتا دات کننت، اے شم اولادا دات کننت۔ اگر اللہ ء سوا شما آیانا کہ معبود سمجھتہ، لا یملکون کشف الضر عنکم، آیانار ہمکم اختیار نیست کہ آ اشما تکلیف ء دیر کننت۔ کوئی آنار اختیار نہیں، مالک نہ انت کہ آ شمئے تکلیفاں دیر کننت۔ تکلیفانی دیر کنگ تو دیر ء برین، ولا تحویلا، شمئے تکلیفان بدلت ما نہ کننت کہ اے تکلیفا بدلان دیمی تکلیفے بیارن۔ شمئے مصیبتان آ ختم کت نہ کننت۔ شمئے پریشانیان آ ختم کت نہ کننت۔ شمئے تکلیف، بیماری، بے روزگاری، بے اولادی، اے کل تکلیفان شمئے آ قطعاً ختم کت نہ کنت۔ شمئے تکلیف اور مصیبتانی ختم کنوک کئے انت؟ صرف اللہ انت۔ اللہ یا سوا دیمی کس نہ انت۔ سورہ عنکبوت، 21می سیپارہ، بلکہ 20می سیپارہ، آیت نمبر انجی 17۔ اللہ اکبر۔ ان الذین تعبدون من دون اللہ، غور کنیت اے آیتا۔ ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا۔ اللہ اکبر۔ فابتغوا عند اللہ الرزق۔ بے شک ہر تامانار کہ شما اللہ یا سوا معبود جوڑ کتہ، آیانی عبادت کنیت، آنا سجدہ کنیت، آنی دیما سراندی جال کنیت، آیانی نامانی قسم مزیریت، آیان وتی مشکل کشایا سمجھیت، آیان تی حاجت روایا سمجھیت۔ خدایا درجہ آیانار شما داتہ۔ مشرکان داتگ ات وتی بتانار، وتی معبودانار، اللہ ء درجہ اش داتگ ات۔ اگر ہمے ڈولیں عقیدہ مروچی ہم کسے کنت کہ اللہ ء سوا دیمی ء نا وتی معبود خیال کنت، خدا سمجھیتش، حاجت روا سمجھیتش، اللہ ء سوا دیمی معبود جوڑ کنت، تو فرمائے، لا یملکون لکم رزقا، تو گڑا آ معبودش، آ معبود شمئے رزق ء مالک نہ انت، شمارا رزق نہ دینت، رزق ء روزی ء شمارا اللہ ء دات۔ فابتغوا عند اللہ الرزق، اللہ ء بہ شما رزق ء تلاش کنیت، اللہ ء چہ رزق ء لوٹیت۔ اے کہ ما گندیم ء یک دان ڈگارا بہ گیجوں، ولدا 700 دان جوڑ بیت، ایشا کئے جوڑ کن؟ اللہ ء سوا کوئی طاقت ہست؟ کسے آر کہ اللہ ء سوا جوڑ کنت؟ اے کہ مارا اولاد ملیت، اے مارا کئے اولاد؟ صرف اللہ۔ اللہ ء سوا کس دات نہ کنت۔ سورہ فرقان، 19می سیپارہ۔ اللہ اکبر۔ سورت نام فرقان، بلکہ 18می سیپارہ، آیت نمبر 2۔ الذي له ملك السماوات والأرض، ہمائی ذات مالک تنیا، بادشاہ تنیا، ایوکا، تنیا ایوکا مالک بادشاہ۔ السماوات، آسمانانی، والارض، اور زمین۔ ڈگار بادشاہ ایوکا اللہ انت۔ آسمانانی بادشاہ ایوکا اللہ انت۔ اللہ ء سوا کس کوئی بادشاہ نہ انت۔ اللہ ء سوا کس ء اے ڈولیں کوئی اختیارات حاصل نہ انت۔ ولم یتخذ ولدا۔ اللہ اکبر۔ اللہ ء پہ وت کوئی اولاد جوڑ نہ کتہ کہ منی بچ انت۔ نا، اللہ اولاد اچ پاک انت۔ اللہ اولاد اچ پاک انت۔ ولم یکن لہ شریک فی الملک۔ اور اللہ ء ملکیت ء، اللہ ء اختیاراں بہ، اللہ ء قبضہ ء بہ، اللہ ء حکومت ء بہ، اللہ سلطنت با کوئی شریک نہیں، کوئی شریک نہیں۔ اے نہیں کہ اللہ چی اختیار آنارم داتا۔ نا، کل اختیار اللہ قبضہ قدرت آبیت۔ وخلق کل شیء، ہر شیار اللہ پیدا کتا۔ کلانی خالق اللہ ہیں۔ جب کلانی خالق اللہ ہیں تو مالکم اللہ ہیں، مالکم اللہ ہیں۔ دیما گوش داریت۔ اللہ اکبر۔ واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا۔ اللہ۔ اور مشرکان اللہ ء سوا ہنچنین معبود جوڑ کتگ انت، ہنچنین حاجت روا جوڑش کتگ انت کہ آنی دیم ء رون دستان بندنت۔ آیانی قبراں بہ رونت، سرات ایر کننت، اچاں چہ مدد لوٹنت، اچاں چہ اولاد لوٹنت، آنرشن مئے تکلیفاں دیر کئے۔ اللہ فرمائے، لا یخلقون شیئا، آیان کوئی شے پیدا نہ کتہ۔ کوئی شے پیدا کت نہ کننت۔ قطعاً کوئی شے پیدا کت نہ کننت۔ کوئی گوشت کنت کہ فلاں حضرتا فلاں مخلوق پیدا کتہ، فلاں شے پیدا کتہ۔ نا، پدا آیتا خلق کل شیء۔ کل شے خالق کئے؟ کل شے کیا پیدا کتگ؟ صرف اللہ۔ وهم یخلقون، آ معبودش تو وت پیدا بیتگ انت، آنر تو وت پیدا اش کتگ انت، اللہ یا پیدا کتگ انت۔ اللہ۔ لا یملکون لانفسهم ضرا ولا نفعا۔ ہمایانر کہ اے وتی حاجت روا ء سمجھت، مشرک وتی مشکل کشائش ء سمجھت، لا یملکون، آ مالک نہ انت، لانفسهم، وتی جان ء مالک نہ انت، ضرا ولا نفعا، نہ نقصان ء اور نہ نفع ء، کوئی مالک نہ انت۔ اے کہ نی فوت بیتگ انت، ایشانی قبراں بئے رونت، ایشان ء رشن مئے مدد ء کئے، مارا اولاد ء دئے، مئے تکلیف ء دیر کئے۔ ایشانی جند ء نر کیا پیدا کتگ ات؟ اللہ اکبر۔ ایشان کہ ہینار بیتنت، گڑا ایشان وتی ہیناری وت ختم کت یا اللہ ء آپ اش وارتنت؟ ایشان وتی ہیناری ختم کت نہ کت۔ اے کہ اگر لنگڑ بیتنت تو اللہ ء رزق ء چہ ایشانی لنگڑی ختم بیت یا وت ایشانی لنگڑی ختم بیت؟ اللہ ء رزق ء محتاج اتنت۔ اللہ ء رزق ء محتاج اتنت۔ یک یک دپار ء محتاج اتنت۔ آپ ء یک یک گٹ ء محتاج اتنت۔ واب ء محتاج اتنت۔ دنیا ء چلگ ء محتاج اتنت۔ آ چون حاجت روا بیتنت، آ چون مشکل کشا بیتنت کہ وت محتاج انت، وت محتاج انت۔ لا یملکون موتا۔ اللہ، سورہ فرقان 18می سیپارہ آیت نمبر 3۔ لا یملکون موتا، موت مالک نہ انت، نہ زندگی ء مالک انت، نہ ولدا موت اش پدا پاداتکنگ ء مالک انت۔ اگر آنر اختیار بیتین تو آیا مرتنت؟ اگر آیانر اختیار بیتین، آنی مرگا پد، آیانی مرگا پد مخلوقانی جسماچ پچ کشیت۔ غسل ہم آیانا دیمی ء دینت، جنازہ اش دیمی ء واننت۔ اور جنازہ ء ما چے دعایا وانن؟ اللہم اغفر لحینا و میتنا، اللہ ایشی مغفرتا کن۔ آ بزرگ اور آ اولیاء مرگا پد تو بہ آنی جنازہ ءَ بانو، ما آیاں پہ دعا کنوں کہ اللہ ایشانی مغفرتا کن۔ اگر آنی اختیار ءَ شے بیدیں تو آیاں پہ ما مغفرت ءِ دعا ءَ کت۔ جنا قبر ءَ ایر کنگا دا ما یہ زیروں، جنازہ ءَ ما زیروں، غسل ءَ ما دم، کفنا ما پر یہ گروں، قبرا ما پر یہ جوڑ کنوں، قبر ءِ تہا ما یہ گیجمی، قبر ءِ چکا ما جوڑ کنوں، آئی ءَ طاقت نیست۔ لیکن جب قبر تیار بیت، گڑا دستان بندو کہ نی منی مدد تا کن۔ اللہ اکبر۔ اے عقل مارن۔ کوئی آنر اختیار نیست۔ اگر آنر اختیار بیتیں تو آن بہ موت نیاتک۔ اگر آنر اختیار بیتیں تو آن وتارا وت غسل دات۔ آنر اگر اختیار بیتیں وتی قبر وت شتنت۔ آنر اگر اختیار بیتیں وتی کفن وت پا گورش۔ کفن گورا کنگ آنر اختیار نیست۔ اللہ اکبر۔ سورہ، اے سورہ فرقان ات، 22می سیپارہ۔ سورت نام سورت السبأ اور آیت نمبر جی 22۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل ادعوا الذین زعمتم من دون اللہ۔ اے منی پیغمبر، تہ اعلان کن، گوش ایشانار، مشرکانار، کہ آیانار کہ شما اللہ یا سوا معبود سمجھتہ، لا یملکون مثقال ذرۃ فی السماوات ولا فی الارض۔ آ مالک نہ انت، آنر اختیار نے، ذرہ برابر ہم اختیارش نے، ذرہ ذرہ، نہ آسماناں بہ، نہ زمیناں بہ۔ اللہ فرمائنگن آنر ذرہ ہم اختیار نے اور شما شد مزنیں مزنیں بچہ مارا دے۔ اللہ فرمائن کہ ذرہ ہم اختیار نے، ذرہ ہم اختیار نیست اور شما شد منا شفا دے۔ اللہ فرمائنگن کہ آنر ذرہ ہم اختیار نیست اور شما شد کہ منی قیدیاں جیل اچ رہا کنائیں۔ نا، اللہ فرمائے یک ذرہ اختیار آیانار نیست۔ یک ذرہ۔ اور قرآن سورہ سبا 22می سیپارہ آیت نمبر 22۔ قطعاً یک آیت درست نہ انت۔ یک ذرہ ہم آیانار اختیار نے، نہ آسماناں بہ اور نہ زمیناں۔ اور صرف آیارا نہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ اللہ یا پد کہ شان اور عظمت اور مقام بلندی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بارہ ہم اللہ تبارک و تعالی سورہ جن تیا 29می سیپارہ سورہ جن تیا اللہ تبارک و تعالی ارشاد فرمائے۔ آیت نمبر انجی 21۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل، منی نبی نی تا اعلان کر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ فرمائے نگے، منی نبی تا اعلان کر، انی لا املک لکم ضرا ولا رشدا، کہ من پیغمبر پہ شما مالک نیان، اختیارا پہ شما ایر نہ کنان، نہ نقصان ء نہ فائدہ گئے۔ منا ہم اختیار نے کہ شمارا نقصان دیان یا شمارا نفع دیان۔ اے اختیار کل اللہ ء انت۔ اور اے اختیار مردم اللہ ء کہ اختیار اللہ ء گور انت تو اللہ ء چ لوٹیت۔ ہر مصیبت اور تکلیف اللہ ء دیم انت۔ اے وت محتاج انت۔ اے غیر اللہ، اللہ ء وت محتاج انت۔ اللہ ء دیما وت گرو زاری ء کننت۔ اللہ ء دیما وت سراں جال ء کننت۔ اللہ چ وت لوٹنت۔ تو اے مئے چون حاجت روا اور مشکل کشا انت۔ سورہ اعراف، نہمی سیپارہ اور آیت نمبر 188۔ قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم، اللہ فرمائے کہ منی نبی تئے اعلان کن کہ من مالک نیاں، منا اختیار نے وتی جانا پر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائینگین کہ منا وتی ذات، وتی جانا پہ ہم اختیار نے کہ من وتی جانا نفع دیان یا نقصان دیان۔ منی جانا رم نفع اور نقصان دوک اللہ ذات ہے۔ بس۔ جب نبی پاک صلی اللہ علیہ وسلم ارے اختیار نیست، تو گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پد کیارے شے اختیار ہے؟ تو لفظ مالک اگر اے معنی استعمال بیت کہ ایشی ءَ تمام اختیارات مکمل حاصل انت، ہر چون چاہیت کت کنت، ایشی ءَ کس ابر گپت نہ کنت، ایشی ءَ کسی خوف نہیں، ایشی ءَ کسی مشورہ ضرورت نہیں، ایشی ءَ زمین اور آسمان ءَ ہر شے ءَ ایشی اختیار ہے۔ تو اے معنی ءَ لفظ مالک اللہ ءَ پہ استعمال بیت بس۔ اور ہمے معنی ءَ لفظ مالک اللہ ءَ سوا دیمی ءَ پہ قطعاً استعمال نہ بیت۔ مالک یوم الدین، مالک انصاف روچ ہے۔ ابو داؤد ءِ تہا یک حدیثے کئیت، 5077۔ حضرت ابو عیاش رضی اللہ تعالی عنہ روایت ہے، فرمائنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہر کسے کہ صوبہ اے دعا ءَ وانیت، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد، وهو على كل شيء قدیر۔ تو آ یار اللہ تبارک و تعالی 10 نیکی عطا فرمائنیت، 10 گناہ معاف بنت اور 10 درجات بلند بنت۔ اور ہمک اللہ ءَ ثواب دات کہ گویا کہ آیا حضرت اسماعیل علیہ السلام اولاداں چہ یکے ءَ غلام آزاد کتہ۔ اور صوبہ گرے شام ءَ دہ شیطان ءَ چہ اللہ آئی ءِ حفاظت کنت۔ شیطان ءَ چہ اللہ تبارک و تعالی آئی ءِ حفاظت کنت، آ اے دعا ءَ وانیت۔ اور اگر شام ءَ ونتی تو صوب ءَ دہ کہ اللہ پاک ہمیں اجرا اور ثوابا عطا فرمائنیت اور شیطان ءَ چہ حفاظت یہ کنت۔ تو مروچی الحمدللہ میں درس سیمی نمبر کے از درس ختم بیت۔ نماچی انشاءاللہ چارمی نمبر کے از درس ما دے۔ اللہ تبارک و تعالی دعا ہیں کہ اللہ پاک منا اور شمئے کلنا عمل کنگ توفیق عطا فرمائنیت۔ اور کمی کوتاہی یا غلطی اے درس ءَ مئے بیت تو اللہ پاک مئے کلنا معاف کنت۔ وآخر دعوانا۔